सबसे पहले सुबह में अपना वजीफा बना सब पढ़ेंगे इंशाअल्लाह। सुबह में सबसे पहले कुरान करीम इंशाअल्लाह सबसे पहले इंशाअल्लाह इसकी बरकत से दिलो दिमाग शैतान भाग जाएंगे, शैतान भाग जाएंगे और जो गलत वस्तु से दिलों के अंदर आते हैं वो खत्म हो जाएंगे। बल्कि इत्मीनान और सुकून हासिल होगा। अल्लाह हम सबको आमीन। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. واعتصموا بحبل الله جميعا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم واعتصموا بحبل الله جميعا واعتصموا بحبل الله جميعا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء
فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون ولتكن منكم أمة يدعون إلى الخير ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون ولا تكونوا كالذين
تفرقوا ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد